رازق إلا الله لا معبود إلا الله لا مسجود إلا الله لا مطلوب إلا الله هو الأول والآخر والظاهر والباطن أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا وزير له ولا مشير له لا زد له ولا مد له ولا مثل له ولا مثال له وأشهد أن سيدنا وسندنا ومولانا ومرشدنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله أفضل البشر محمد أكمل البشر محمد أطيب البشر محمد أحسن البشر محمد سيد الأولين محمد وسيد الآخرين محمد بدر الدجى محمد شمس الضحى محمد خير الورى محمد ونور الهدى محمد والصلاة والسلام على جميع أحبابه وأصحابه أجمعين خصوصا على أبي بكر وعمر وعثمان وعلي رضوان الله تعالى عليهم أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب، أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी साथी दिल जी मोहब्बत सां आवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। काथे लाउडन वारो हलाए 1 2 3 4 गॾु पिया आहिनि। आवाज़ अल्हम्दुलिल्लाह ॿिनि जो ई मूं ताईं नथो अचे। اللهم صل على محمد وعلى آل محمد. ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. قابل صد احترام علماء ڪرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جو هن شهر خانپور مهر جي اندر هن عظيم الشان ولادت مصطفيٰ صلي الله عليه وسلم ڪانفرنس ۾ برادران اسلام حاجي سيف الله مهر ۽ مولانا عبدالشڪور مهر صاحب جن جي دعوت تي ۽ برادر مڪرم اسان جي لاڙڪاڻي مدرسي جو فاضل مولانا محمد امين گڏاڻي صاحب جن جي حڪم تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ رات جي هن پهر ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. تقريباً مغرب جي نماز کان پروگرام هليو آ، ڪافي بزرگن جا، عالمن جا بيان ٿي گذريا. ۽ هاڻي اوهان جي چهرن مان مون کي ٿڪاوٽ به محسوس ٿئي ٿي، مان پاڻ به ٿڪيل آهيان. توهان جي ٿڪاوٽ کي مدنظر رکي ڪري منهنجو خيال آهي ته ڀلا دعا تي اختتام ڪيون اڄ. ابا. نعري تڪبير شان مصطفيٰ جمعيت علماء اسلام. مان ته چيم ته همراهه ٿڪيل آهن. پر توکي آ ايماني طاقت ماشاءالله. محبت سان ويٺا هو ٻه ٽي منٽ انشاءالله. جيڪي جيڪي محبت سان ويٺا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري سبحان الله چئي ته ڏيکاريو. بس جيڪڏهن اهو ڪم هليو ته پوء صبح تائين وعظ هلندو. وري ڀڄي نه وڃجو ابا. ماشاء الله الله تبارڪ و تعالي اوهان جي انهن محبتن کي قبول فرمائي. مختصر وقت جي لاء مديني جي مير جي عاشقن، ديوانن، پروانن، مستانن جي لسٽ ۾ پنهنجو نالو لکرائڻ جي نيت سان حاضر ٿيو هان. دعا آهي ته الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي ۽ الله کان دعا آهي ته الله تبارڪ و تعالي لائوڊن واري کي به جلدي هدايت ڏي. آمين چئو ڀا قبولي جي گهڙي هوندي انشاء الله. ها اسان کي اڌ بيمار لائوڊن وارن ڪيو آهي. ائين نه ابا. بهرحال. وقت مختصر ماني توجه ڪجانء. ربيع الاول جو مهينو جاري ۽ ساري آهي ۽ اوهان کي بخوبي علم آهي عموماً عام ڏينهن جي اندر خصوصاً خاص ڪري ربيع الاول جي مهيني ۾ ڪجهه اسان جا ساٿي پنهنجن جلسن ۽ جلوسن ۾ اهي ڳالهه ڪندا آهن ته هي ديوبندي، هي موحد، هي توحيد پرست، هي وهابي چوندا آهن ته اهي مديني جي مير جا گستاخ آهن، بي ادب آهن ۽ منڪر آهن. ابا چوندا آهن؟ ڳالهائيندا هلو ابا. پڪ نه اٿو ته منهنجي موبائل ۾ پئي هون تقريرون ڏيکاريانو ابا. ها نه ابا. اسان بارها پنهنجن اجتماعات ۾ ان ڳالهه جي وضاحت ڪئي آ ته مسلمانو توهان کي غلط ٻڌايو ويو آ، توهان کي غلط گائيڊ ڪيو ويو آ. الله جو قسم هي ديوبندي موحد توحيد پرست هي وهابي اهي مديني جي مير جا گستاخ ناهن اهي آمنه جي لال جا غلام هن. صرف خانپور مهر ۾ حضور جي غلامن جي سبحان الله ٻڌڻ آيو هان. اڄ ڏسڻ آيو هان ته مديني جي مير جا ڪهڙا ڪهڙا غلام آهن سبحان الله چئو ته مون کي خبر پئي. خاص ڪري هڪڙي ڳالهه کي پڪڙيندا آهن. هي جيڪا وهابي اٿو نه حضور جي ميلاد جا منڪر اٿو. ميلاد عربي جو لفظ آهي. ميلاد ورتل آ ولادت کان. ابا توجه آهي نه؟ ميلاد ولادت کان ورتل آ. ولادت جي سنڌيء ۾ معنيٰ آهي ڄمڻ. ابا ڇا آهي؟ ڳالهايو ابا ڇا آهي؟ ڄمڻ. اسان ته تقريرن ۾ چوندا آهيون ته مديني جو مير ڄايو آ. اسان ته ٻڌائيندا آهيون حضور جو ابو به آ، امان به آ، چاچا به هن، ڏاڏو به آ، گهر واريون به هن، حضور جي اولاد به آ. اسان ته چوندا آهيون ته مديني جو مير ڄايو آ. تون چئي ٿو هي وهابي حضور جي ميلاد جا منڪر. ابا ميلاد جا منڪر ڪيئن ٿياسين؟ ها سائين اڄ جلسو ڪهڙي عنوان سان آهي؟ ولادت مصطفيٰ معنيٰ ميلاد مصطفيٰ ڳالهه ساڳي آ. ڳالهه کي سمجهو ٿا ماري توجه ڪر. مان ساٿين کي چوندو هان تون مديني جي مير جي ميلاد جي ڳالهه ٿو ڪرين مديني جي مير جو شان ته گهڻو مٿي آ. سبحان الله چوندو هل ته ٻڌائيندو هلان. سستي ٿيندي ته مان دعا گهرائي جان ڇڏائيندم جيتري محبت سان ويٺا هو سبحان الله چوندا هلو. جڏهن مان احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ٿو ڪيان مون کي نظر ٿو اچي جڏهن رب ڪريم حضرت آدم صفي الله کي جنت مان هن دنيا ۾ موڪليو بي بي حوا الڳ هئي حضرت آدم الڳ هو حضرت آدم رب کي ٻاڏائي پيو ايلاز پيو ڪري، منهنجا رب مهرباني ڪر، مون کي پنهنجي گهر واريء سان ملاء، منهنجا الله مهرباني ڪر، مون کي پنهنجي ساٿيء سان ملاء، منهنجا رب مهرباني ڪر، مون کي پنهنجي گهر واريء سان ملاء، بي بي حوا سان ملاء، ساٿيء سان ملاء. ماري توجه ڪجانء، مان ذوق ۾ چوندو هان ته حضرت آدم صفي الله جي دعا قبول نه پئي ٿئي. توجه آهي نه ڀاء؟ دعا قبول نه پئي ٿئي. دعا قبول ڪيئن ٿي؟ ماري توجه ڪر. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. الله اڪبر ڪبيرا. هن روء زمين تي پهريون انسان حضرت آدم صفي الله جنهن کي رب پنهنجن رحمت وارن هٿن سان بڻايو هو. الله اڪبر ڪبيرا. حضرت آدم صفي الله رب کي ايلاز پيو ڪري، او منهنجا الله مون کي پنهنجي گهر واريء سان ملاء، او منهنجا ڪريم الله مون کي پنهنجي ساٿيء سان ملاء، او منهنجا رحيم الله مون کي بي بي حوا سان ملاء. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. حضرت آدم صفي الله رب جي بارگاهه ۾ ايلاز پيو ڪري، او خانپور مهر وارا حضرت آدم صفي الله جي دعا قبول نه پئي ٿئي. هڪڙي ڏهاڙي حضرت آدم صفي الله رب جي بارگاهه ۾ عرض ڪيو، او منهنجا ڪريم الله توکي تنهنجي محبوب جو واسطو، او منهنجا رحيم الله توکي جناب محمد رسول الله جو واسطو، او منهنجا رب توکي محمد ڪريم جو واسطو، مهرباني ڪر نه پنهنجي محبوب جي صدقي مان آدم کي پنهنجي گهر واريء سان ملاء. مان ڏي توجه ڪجانء، جملي کي ضايع نه ڪجانء. رب فرمايو، آدم! تون ته ڌرتيء تي پهريون انسان. نه، توکي ڪيئن خبر پئي؟ محمد مان الله جو محبوب نبي، محمد مان الله جو رسول آ. حضرت آدم صفي الله فرمايو، او منهنجا ڪريم الله، جڏهن تون پنهنجن رحمت وارن هٿن سان مان آدم صفي الله جي پتلي کي تيار ڪيو، او منهنجا الله، جڏهن تون ان پتلي جي اندر روح کي وڌو، او منهنجا رب، جڏهن مان آدم صفي الله جي اک کلي، دنيا نه هئي، جنت هئي، منهنجا رب، منهنجي پهرين نگاهه تنهنجي عرش تي پئي، او منهنجا الله، منهنجي پهرين نظر تنهنجي عرش جي پاون تي پئي، مان آدم کي پهرين نظر ۾ نظر آيو، تنهنجي عرش تي لکيل هو، لا اله الا الله محمد رسول الله. حضرت آدم صفي الله. اب ڳالهه کي مان مختصر ٿو ڪيان صفا. آيو نبين کان آخر ۾ حضرت آدم صفي الله جا تذڪرا توکي سمورن نبين جي زبان تي نظر ايندا. الله اڪبر اڃا اڳتي نظر ڪر منهنجو سائين آيو سمورن نبين کان آخر ۾ پر آمنه جو لال جو شان سوا لک نبين کان مٿي، ڪائنات کان مٿي، خدا جي خلقيل سڄي خدائيء کان مٿي. الله اڪبر ڪبيرا ماڏي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة. او خانپور مهر وارا، مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان، اڄ خانپور مهر ۾ جلسو آ، وڏو اشتهار تيار ٿيو، ان اشتهار ۾ نالا سائين فلاڻو عالم به آهي، فلاڻو عالم به آهي، فلاڻو بزرگ به آهي، جيڪو مهمان خاص هوندو ان جو نالو اشتهار جي وچ تي هوندو. الله اڪبر، جڏهن مهمان خاص ايندو ان جو بيان ٿيندو، ان جي بيان کان پوء دعا ٿيندي، دعا کان پوء لائوڊن وارو لائوڊ پٽيندو، لائيٽن وارو لائيٽيون پٽيندو، ٽريڪٽر وارو پنهنجي ٽراليء کي کڻندو، ڊيڪوريشن وارو پنهنجون قناتون ۽ گلم کڻندو. الله اڪبر، مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هو ڄڻ هن دنيا جي اندر ڪائنات جي رب هڪ جلسي جو انعقاد ڪيو هو، مهمان تمام گهڻا، اشتهار تمام وڏو، رب اسٽيج سجائي، مهمان اچڻ شروع ٿيا، حضرت آدم صفي الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت نوح نجي الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت ابراهيم خليل الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت اسماعيل ذبيح الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت يوسف صديق الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت موسيٰ ڪليم الله آيو، بيان ڪري هليو ويو، حضرت عيسيٰ روح الله آيو، بيان ڪري هليو ويو، جڏهن آمنه جو لال آيو، هي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، بلند و بالا قدر، جڏهن رحمت جو سمندر آيو. رب قرآن نازل ڪري ڇڏيو، چئي ٿو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. خانپور مهر وارا توجه ڪجانء، ان ترجمي اچان ٿو، ان کان پهريان قرآن جي آيت تلاوت ڪئي، رب ٿو فرمائي واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة. مديني جي مير جي شان تي نظر ڪر، وجود دنيا کان پهريان جنت جي اندر عالم ارواح جي اندر رب جون روحن کي جمع ڪيو، اهي روح تمام انسانيت جا نه ها، صرف نبين جا روح ها، رسولن جا روح ها. رب سڀني نبين کان واعدو ورتو، ٻڌو مان الله جو محبوب نبي اچڻو آ، محمد رسول الله اچڻو آ، جيڪڏهن مان الله جو محبوب نبي توهان جي دور نبوت ۾ ايندو، توهان جي مٿان فرض آ منهنجي هٿن تي بيعت به ڪندؤ، منهنجي محبوب جي مٿان ايمان به آڻيندؤ. الله. الله اڪبر اچو رب جي بارگاھ ۾ هلون او اسان جا ڪريم الله عالم ارواح جي اندر تو روحن کي گڏ ڪيو او منهنجا الله اهي نبين جا روح ها رسولن جا روح ها او منهنجا الله اسان موجود ڪون هاس توسان نبين واعدا ڪيا وچن ڪيا ليڪن آخر ۾ مديني جو مير آيو مديني جي مير کان پوء ڪافي بدبخت آيا، ڪافي ملعون آيا، ڪافي ڪافر آيا، ڪافي لعنتي آيا، جن نبوت جي دعويٰ ڪئي. اسان جا رب! اسان کي ڪيئن خبر پئي حق تي ڪير آ، ناحق تي ڪير آ، سچو ڪير آ، ڪوڙو ڪير آ؟ رب فرمايو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءکم رسول توجه ڪجانء خانپور مهر وارا رب فرمايو مان الله جا نبي ايندا جڏهن آخر ۾ رسول ايندو رب جا جيترا نبي آيا انهن کي رب ڪلمو عطا ڪيو ليڪن خانپور مهر وارا انهن جي ڪلمي تي نظر ڪر توکي نبي جو لفظ نه ملندو رسول جو لفظ نه ملندو حضرت آدم آيو ڪلمو مليو لا اله الا الله آدم صفي الله حضرت نوح آيو ڪلمو مليو لا اله الا الله نوح نجي الله حضرت ابراهيم آيو ڪلمو مليو لا اله الا الله ابراهيم خليل الله حضرت اسماعيل آيو ڪلمو مليو لا اله الا الله اسماعيل ذبيح الله حضرت يوسف آيو ڪلمو مليو لا اله الا الله يوسف صديق الله حضرت داؤد آيو ڪلمو مليو لا اله الا الله داؤد خليفة الله حضرت موسيٰ آيو ڪلمو مليو لا اله الا الله موسيٰ ڪليم الله حضرت عيسيٰ آيو ڪلمو مليو لا اله الا الله عيسيٰ روح الله جڏهن مديني جو مير آيو رب قرآن نازل ڪيو چئي ٿو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين او دنيا وارو ٻڌو مان الله جو محبوب نبي اچي ويو نبي الله اچي ويو رسول الله اچي ويو خاتم الانبياء اچي ويو امام الانبياء اچي ويو اخا شافع روز جزا اچي ويو ساقي ڪوثر اچي ويو ٻڌو هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا رسالت جا دروازا بند ٿي ويا هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي. او اسان جا الله! تون چو رسول الله ايندو، ان جو دليل ڪهڙو آ؟ رب فرمايو، محمد رسول الله. نعرہ تکبیر شان مصطفی مقام مصطفی. ابا ٿڪيل هو ته پوء مان بارها چوان ٿو دعا گهران. ابا زوريء ويٺا هو يا محبت سان ويٺا هو؟ مجبوري کان ته نه ويٺا هو نه. ها سائين. مان ساٿين کي چوندو آهيان ته بابا سبحان ماڻهو ڪو گناهه جو ڪم ڪري نه ان تي شرم ڪري. ڪو نماز نه پڙهي شرم ڪري، رمضان جا روزا نه رکي شرم ڪري، مالن جو حساب ڪري، زڪوات نه ڏي شرم ڪري. الله پناهه ڏي، ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري، ڪو زنا ڪري رب رحم ڪري ٻڏي مري شرم ڪري حيا ڪري. سبحان الله ۾ شرم حيا جي ضرورت ناهي ڇو ته سبحان الله ۾ ثواب ئي ثواب آ. تان خانپور مهر وارن کي ثواب کپي ٿو نه ڀا يا تان جون صندوقون ثواب سان ڀريون پيون آهن. ثواب کپي ٿو؟ سبحان الله چئي ڏيکاريو. ڀلا اچو اچو ته مديني جي مير جي حديث ٻڌاء. مولوي سائين فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمٰن مديني جي مير جا عاشق محبت سان چئو سبحان الله. اڄ آمنه جي لال جي ديوانن جي سبحان الله ٻڌڻ آيو هان. او خانپور مهر وارا متان اڄ تنهنجون رڙيون رٺل رب کي پرچائي وجهن. ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. اڄ چئي ڏيو ته مديني جو مير سچو آ، چئو ته آمنه جو لال سچو آ. ڇو ته رب ڪلام مقدس ۾ فرمايو، چئي ٿو، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. او دنيا وارو، زبان ته منهنجي محبوب جي هوندي آ، پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. ان مديني جي مير فرمايو، ڪلمتان حبيبتان الي الرحمٰن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. منهنجي سائين فرمايو، ٻه ڪلما آهن رب رحمان کي ڏاڍا پيارا. وقت مختصر. ٻه ڪلما آهن رب رحمان کي ڏاڍا پيارا آهن. مديني جي مير فرمايو، اهي ڪلما زبان تي ڳالهائڻ ۾ ڏاڍا سولا آهن، ڏاڍا آسان آهن، ڏاڍا هلڪا آهن. مديني جي مير فرمايو، اهي ٻه ڪلما قيامت جي ڏهاڙي عملن واري ترازوء ۾، نيڪين واري ترازوء ۾ ڏاڍا ڀاري ۽ ڳورا آهن. مديني جي مير فرمايو، دنيا وارو! اهي ڪلما هي اٿو منهنجا صحابيو، اهي ڪلما هي اٿو منهنجا امتيو، اهي ڪلما هي اٿو، سبحان الله، سبحان الله، سبحان الله وبحمده سبحان الله العظيم. ابا جنت کپي ٿي نه؟ جن کي کپي ٿي سبحان الله چئو. اڃا مون تائين آواز نه آيو، محبت سان چئو سبحان الله. مديني جي مير جي اچڻ کان پوء هاڻي جيڪڏهن ڪو نبوت جي دعويٰ ڪري چئو ان تي الله جي به لعنت، ان تي آمنه جي لال جي غلامن جي به لعنت. نعرہ تڪبير ختم نبوت جي منڪرن تي، قاديانين جي حامين تي، مرزائين جي حامين تي نعرہ تڪبير جمعيت علماء اسلام. خانپور مان روانا توکي اهو پيغام ڏيڻ آيو هان، مديني جي مير سان پيار ڪر جيئن حضور جي صحابه پيار ڪيو هو، آمنه جي لال سان عشق ڪر جيئن حضور جي صحابه عشق ڪيو هو. هڪڙي ڏهاڙي حضرت عمر رضي الله تعالٰي منهنجي سائين جي خدمت ۾ آيو. سائين جن پڇيو، عمر! تون مان محمد ڪريم سان ڪيترو پيار ڪندو آهين؟ ڪو ڀوتار ڪڏهن ڪڏهن پڇندو آهي، سردار پڇندو آهي، وڏيرو پڇندو آهي پنهنجي ڪمدار کان، ڪڙميء کان، جڏهن موڊ ۾ هوندو نه، موڊ ۾، ڏي حال احوال ابا ڪيترو مون سان پيار ٿو ڪرين؟ صاحب موڊ ۾ به قسمت سان ايندو آهي، الله خير ڪري. ها. سائين جن حضرت عمر کان پڇيو، عمر! تون مان محمد ڪريم سان ڪيترو پيار ڪندو آهين؟ حضرت عمر چيو، سائين! پنهنجي ابي کان وڌيڪ، امان کان وڌيڪ، اولاد کان وڌيڪ، مال ملڪيت کان وڌيڪ، گهر بار کان وڌيڪ، دوستن ۽ يارن کان وڌيڪ. مان ڏي توجه ڪجانء. سائين جن فرمايو، عمر! پنهنجي جان کان به وڌيڪ. عمر! پنهنجي جان کان به وڌيڪ. چيائين، سائين! منهنجي جان مان عمر کي وڌيڪ پياري آ. سائين! منهنجي جان مان عمر کي وڌيڪ پياري آ. سائين جن فرمايو، عمر! ڪو تيسيتائين مؤمن نٿو بڻجي سگهي، جيسيتائين پنهنجي جند جان کان وڌيڪ مان محمد ڪريم سان محبت نه ڪري، پيار نه ڪري، عشق نه ڪري. ماري توجه ڪجانء. جڏهن جناب امير عمر اهي لفظ ٻڌا، چئي ٿو، يا رسول الله صلّي الله عليه وسلّم! سائين پهريان ان ڳالهه جو علم نه هو، ان ڳالهه جي خبر نه هئي، سائين توهان جي زبان مان اهي ارشاد هاڻي ٻڌو آ، اهي لفظ هاڻي ٻڌا، سائين هاڻي مان عمر کان سوال ڪيو، مان عمر توهان کي جواب ڏيان، الله اڪبر ڪبيرا، مديني جي مير فرمايو، عمر مان محمد ڪريم سان ڪيترو پيار ڪندو، قربان وڃان جناب امير عمر جي جواب تان. سبحان الله چوندين ته جواب ٻڌائيندومانء. چئي ٿو سائين رب محمد جو قسم ڪو بدبخت توهان جي شان ۾ گستاخي ڪندو زبان ان بدبخت جي هوندي هٿ مان عمر جو هوندو. نعرہ تڪبير شان فاروق اعظم شان فاروق اعظم. سائين جيڪڏهن ڪو بدبخت توهان جي فيصلي کي نه مڃيندو، گردن ان بدبخت جي هوندي، تلوار مان عمر جي هوندي. سبحان الله محبت سان چئي ڏيو نه. سائين رب محمد جو قسم جيڪڏهن ڪو ڪارو ڪافر توهان جي. جنهن مان عمر جي توهان سان محبت پنهنجي جند ۽ جان کان وڌيڪ آهي. اسان جون محبتن جا نعرا ته وڏا آهن. ناراض نه ٿجو ابا. تنقيد ڪرڻ منهنجي فطرت طبيعت ناهي. پر الله جو قسم جيڪا ٻارهين ربيع الاول تي حشر ٿا ٿين ڏاڙهين سان پٽڪن سان ساٿي روڊن تي نچن ٿا سڀ ڳالهيون پنهنجي جڳهه تي هن 12 ربيع الاول تي ملتان جي شهر ۾ هڪڙي نوجوان 16 17 سالن جي نياڻي ان کي تيار ڪري گاڏي تي اسٽيج ٺاهي ان اسٽيج تي ويهاري ان کي ميڪ اپ ڪرائي مٿي تي روڳ ڪونه هو ان جو مٿو ننگو اگهاڙو الله اڪبر ۽ چوڻ لڳا اڄ جشن عيد ميلاد النبي آ هيء حور آسمانن کان لهي آئي آ. چئون پنهنجي قسمت کي الله جو قسم. مسلمانو رب جي در تي موٽي اچو توبه ڪيو استغفار ڪيو رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪيو حضور جي محبت جي دعويٰ ڪرين ٿو ته مديني جي مير جي حڪمن جي مطابق پنهنجي زندگي گذار ڪنهن چوڻ واري چيو نه محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. مان جلدي ختم ٿو ڪيان سبحان الله چوندا هلو. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي اسي مين هو اگر خامي تو سب ڪڇ نامڪمل هي گر جنت مين جاني ڪا اراده هو تمامي ڪا. گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا. ابا رياست مدينه جا نعرا ٻڌا هئا پاڪستان تي امير عمر تي ڳالهه ياد آئي ها سائين. اسان پاڪستان کي رياست مدينه بڻائينداسين. چڱا ڀلا ڏاڙهين پٽڪن وارا به ترڪي پيا. چيني فرشتو آيو آ عمران خان. پٽڪو سائين سڀني مولوين کان وڏو ٿو ٻڌي ڏاڙهي به دن کان هيٺ ٿس. قبرن جي سامهون ته جهڪندو ناهي سائين صفا پيران پير ٿو لڳي وڏو پير. ڳالهه کي سمجهو ٿا نه ابا. پاڪستان جي تقدير تبديل ٿيڻ واري آ ڏيو خبر هاڻي تاڪي تان مولوي وڻون نٿا. آيو جي مان پاڪستانين کي 1 ڪروڙ نوڪريون ڏيندم. ابا گهڻيون نوڪريون؟ ۽ پاڪستاني غريبن کي 50 لک گهر ملندا. ابا ٻڌاء نه ڏيو خبر پو. سڀ ڳالهيون پنهنجي جڳهه تي مان ساٿين کي چوندو آهيان تان اعلان غلط سمجهيا. اعلان غلط غلطي اسان جي آهي ان جي غلطي ناهي. هن چيو ته مان 1 ڪروڙ نوڪريون ڏيندم نه کسيندم. 50 لک ماڻهو لهي آيا آهن تقريبن باقي اچي بچن گهٻرايو نه تعداد پورو ڪندو واعدي جو پڪو آهي ها. ائين نه چئي ته مان 50 لک گهر ڏيندم چئي ته بابا 50 لک گهر مان ڊاهيندم. ابا سمجهو ٿا نه. ها بس اهو 25 لک 30 لکن تي تعداد پهتو آهي پاڪستان ۾ بس گهٻرايو نه باقي 20 لک بچيا آهن واعدو پورو ڪندو پڪو آهي. ها هاڻي سڀني کي گهر ڀيڙو ڪري ڇڏيائون هاڻي ماڻهو چوندا سائين مولوي صاحب ڪاٿي آهن هاڻي ڇو ٿو مولوين کي ڳولي وڃن عمران خان ڏي خبر پئي بادشاهه هو هڪڙو بادشاهه هڪڙو ڳائڻو بادشاهه جي خدمت ۾ آيو. بادشاهه جي سامهون اچي راڳ ڳايائين، بادشاهه جي شان ۾ ڳايائين، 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 چپ ڪيائين ته بادشاهه چيو ته هن کي سون ڏيو. هن کي سون ڏيو. هن چيو واهه واهه عيد ٿي وئي، وري ٻيهر ڳائڻ شروع ڪيائين. ڳائي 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 وري چپ ڪيائين، بادشاهه چيو هن کي چاندي ڏيو. وري ڳائڻ شروع ڪيائين. بادشاهه چيو هن کي پئسا ڏيو. وري ڳائڻ شروع ڪيائين. بادشاهه چيو هن کي موتي ڏيو. هل پيو ڪم هلي پيو، ڳائي پيو، بادشاهه اعلان پيو ڪري. ڳائي ڳائي بيک نڪري ويس جيئن توهان جي بيک نڪري وئي آهي. ها سمجهو ٿا نه نڪتي اٿئي بيک اڃا. ها توکي ته عمران خان جو مشير ڪرڻ جهڙو آهي. الله اڪبر ماري ماري توجه ڪر. گهر آيو زال کي چئي نه در بند نه ڪجانء. اڄ وڏا اعلان ٿيا آهن ڀئي اهي سون چانديون ٿالهي ايندا چچڻ وارا آهن پڄڻ وارا آهن اسان جون ست پيڙهيون ويهي کائينديون ڪمائڻ جي ضرورت ڪونهي راڳ ڳائي ڳائي مان مري ويو آهيان صفا هاڻي ويهي کائيندم سڄي زندگي. هاڻي زال مڙس دروازو کولي ويٺا آهن ته ڏياڻو دروازي تي سامان آيا. رات اڌ رات تهجد جو ٽيم، صبح صادق آذان اچي ويون، نماز ٿي وئي، بابا جو منجهند زوال ٿي ويو، زوال کان پوء ظهر جي نماز ٿي وئي. زال کي چيائين معنيٰ ڳالهه وسري وئي هجين، ڀلا مان ياد ڏياري اچان. ٿورو صبر ڪر. نڪتو گهران آيو بادشاهه جي خدمت ۾، بادشاهه سلامت چيائين جي. چي ته ڪلهه تان ڏاڍا اعلان ڪيا ها، چي ڇا جا اعلان؟ چي تان چو سون، چاندي، پيسا، ڏوڪڙ، هيرا، جواهرات ڏيو، ڪجهه نه پهتو آ مون وٽ اڃا تائين. بادشاهه چيو الله جا ٻانها، تون راڳ ڳائي منهنجي دل کي خوش ڪيو، مان اعلان ڪري تنهنجي دل کي خوش ڪيو، اهو لين دين جو معاملو ڏيڻ وٺڻ وارو ڪٿان آيو آ؟ ڳالهه کي سمجهو ٿا نه پا؟ هن به اعلان ڪيا، ماڻهن چيو خير ناهي اڄ هاڻي لين دين جو مسئلو ڪر لوڙيو ته خبر پوي گهڻو حصو آ. ها الله جو قسم هڻي بيک ڪڍي ڇڏيائين پاڪستان جي خدا جو تباهه ڪري ڇڏيائين پاڪستان کي تباهه. بهرحال وقت مختصر ماري توجه ڪر اڄ مديني جي مير جي شان جو ڪير مقابلو ڪندو. خانپور وهر وارا هڪ الله جو ذاتي نالو الله ٻيو مديني جي مير جو ذاتي نالو محمد الله جي معنيٰ جنهن جي عبادت ڪئي وڃي محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي. سبحان الله محبت سان چئي رهي نه. الله جي معنيٰ جنهن جي عبادت ڪئي وڃي، آسمانن کي خلقڻ وارو الله، زمينن کي وڇائڻ وارو الله، سج کي روشني ڏيڻ وارو الله، چنڊ کي چانڊوڪي ڏيڻ وارو الله، ستارن کي ٻارڻ وارو الله، زمينن کي وڇائڻ وارو الله، انسانن کي، جنن کي، فرشتن کي خلقڻ وارو الله، جانورن پرندن کي پيدا ڪرڻ وارو الله، پکين ۽ پرندن کي خلقڻ وارو الله، هوا کي پيدا ڪرڻ وارو الله، پهاڙن کي خلقڻ وارو الله، سمنڊن دريائن کي خلقڻ وارو الله، زندگيء جو مالڪ الله، موت جو مالڪ الله، عزت جو مالڪ الله، ذلت جو مالڪ الله، جنت جو مالڪ الله، جهنم جو مالڪ الله، قيامت جي ڏينهن جو مالڪ الله، الله جنهن جي عبادت ڪئي وڃي، محمد معنيٰ جنهن جي تعريف ڪئي وڃي، مان ڏي توجه ڪجانء، تنهنجو ايمان تازو ٿي پوندو. رب جا نبي آيا، انهن جا به نالا ها، آدم معنيٰ ڪڻڪ جي رنگ وارو، نوح معنيٰ آرام ۽ راحت وارو، ابراهيم معنيٰ فرمانبردار، اسماعيل معنيٰ تابعدار، اسحاق معنيٰ کلڻ وارو، موسيٰ معنيٰ پاڻيء مان نڪتل، يعقوب معنيٰ پويان اچڻ وارو، يوسف معنيٰ زياده حسين ڪيو ويو، ايوب معنيٰ شينهن، عيسيٰ معنيٰ گلن جي چهري وارو، پر مديني جو مير آيو، اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن آمنه جو لال منهنجي پيٽ ۾ هو، مون کي آواز ايندا ها، آمنه توکي مبارڪ هجي، آمنه توکي مبارڪ هجي، آمنه توکي مبارڪ هجي، تنهنجي پيٽ ۾ ڪو معمولي ٻچو ناهي، تنهنجي پيٽ ۾ ڪا معمولي شخصيت ناهي، آمنه تنهنجي پيٽ ۾ ٻنهي جهانن جو سردار آ، امام الانبياء آهي، خاتم الانبياء آهي، خاتم الرسل آ، آمنه جڏهن ان ٻچي جي ولادت ٿئي، ان ٻچي جو نالو ٻيو نه رکجانء، او آمنه ان ٻچي جو نالو محمد رسول الله رکجانء. نعرہ تکبیر شان مصطفی علماء حق علماء دیوبند۔ الله اڪبر ڪبير ماني واري توجه ڪر آمنه ان جو نالو محمد رکجانء ماري توجه ڪر مان ساٿين کي چوندو هان حضور جو شان ايڏو مٿي ايڏو مٿي ايڏو مٿي جاتي رب جو نالو اتي مديني جي مير جو نالو. سبحان الله چوندو هل نه. جنت جي هر وڻ جي هر پتي تي لا اله الا الله محمد رسول الله لکيل، جنت جي هر محل تي لا اله الا الله محمد رسول الله لکيل، جنت جي هر فرشتي جي هر اک ۾ لا اله الا الله محمد رسول الله لکيل، رب جي عرش تي لا اله الا الله محمد رسول الله لکيل، تون آذان تي نظر ڪر لا اله الا الله محمد رسول الله، نماز تي نظر ڪر جتي الله جو ذڪر اتي مديني جي مير جو ذڪر، قرآن تي نظر ڪر توکي قرآن. قرآن ۾ الله جو تذڪرو به نظر ايندو ته مديني جي مير جو تذڪرو به نظر ايندو. سروي ٿي آ سروي دنيا جي سروي آخري ڳالهه ٿو بيان ڪيان ماري توجه ڪجانء دنيا جي سروي ٿي آ ته چوويهن ڪلاڪن ۾ ڪو اهڙو ڪلاڪ ڪونهي. چوويهن ڪلاڪن ۾ ڪو اهڙو ڪلاڪ ڪونهي. ڪلاڪ ۾ ڪو اهڙو منٽ ڪونهي. منٽ ۾ ڪو اهڙو سيڪنڊ ڪونهي، جنهن سيڪنڊ ۾ هن روء زمين تي آذان جو آواز نه هجي. سبحان الله چوندي ته ٻڌائيندومانء نه. آذان آذان ٻڌندا آهيو. الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله او خانپور مهر وارا اها سروي ٿيل آ صبح جو سڀ کان پهريان اهو سج جڏهن مشرق کان اڀرندو آ، پهريان علائقا سيز جي نالي سان 22 ڪروڙ جي آبادي آ، صبح جو سج اڀرندو اتي آذان شروع ٿي ويندي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر ان سيز کان پوء اهو سج اڀرندو انڊونيشا جي علائقي ۾ اتي صبح ٿيندي، آذان شروع ٿي ويندي، اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله انڊونيشا کان پوء سج اڀرندو سمائرا جي علائقي ۾ آذان شروع ٿي ويندي، اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله سمائرا کان پوء نظر ڪر اها آذان توکي بنگلاديش ۾ نظر ايندي، چئي ٿو حي علي الصلوٰة حي علي الصلوٰة اڃا بنگلاديش ۾ صبح جي آذان جو وقت ختم نٿو ٿئي، سري لنڪا ۾ آذان شروع ٿي ٿي وڃي، چئي ٿو حي علي الفلاح حي علي الفلاح اڃا سري لنڪا ۾ فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، انڊيا جي سرزمين تي هندستان جي سرزمين تي الله اڪبر جون صدائون بلنديون ٿي وڃن، الله اڪبر الله اڪبر اڃا هندستان ۾ فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، پاڪستان جي سرزمين تي بالاڪوٽ کان وٺي ڪري ڪراچيء جي سرزمين تائين سڄي فضا آذان جي آواز سان گونجي ٿي وڃي، لا اله الا الله مانڏي توجه ڪجانء خانپور مهر وارا، پاڪستان کان پوء اها آذان افغانستان ۾ شروع ٿي ٿي وڃي، فجر جي آذان جو وقت اڃا افغانستان ۾ ختم نٿو ٿئي، مسقط ۾ فجر جي آذان شروع ٿي ٿي وڃي، مسقط ۾ فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، عراق ۾ فجر جي آذان شروع ٿي ٿي وڃي، عراق ۾ اڃا فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، سعودي عرب ۾ آذان شروع ٿي ٿي وڃي، سعودي عرب جي اندر اڃا فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، توکي نظر ايندو متحده عرب امارات، ابو ظهبيء ۾، شارجه ۾، دبئي جي اندر توکي الله اڪبر جون صدائون نظر اينديون، چوويهن ڪلاڪن ۾ ڪو اهڙو سيڪنڊ ناهي جو آذان جو آواز ختم ٿئي، سائنسدانن لکيو آ فجر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، ظهر جي آذان، ظهر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، عصر جي آذان، عصر جي آذان جو وقت ختم نٿو ٿئي، مغرب جي آذان، مغرب جي آذان جو وقت ختم نٿو ٿئي، عشاء جي آذان، اڃا عشاء جي آذان جو وقت ختم نٿو ٿئي وري صبح جي فجر جي آذان. ان مديني جي مير جي شان جو ڪو مقابلو ڪندو ابا؟ 24 ڪلاڪ ڪنهن کي آواز وڻي يا نه وڃي الله جو نالو به گونجندو مديني جي مير جو نالو به گونجندو. پوء مان هيئن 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 چوان. تڪبير ۾ ڪلمي ۾ نماز ۾ اذان ۾. بس ختم ٿو ڪيان آخر ۾ ته بيوفائي نه ڪيو محبت سان چئو سبحان الله. تڪبير ۾ ڪلمي ۾ نماز ۾ اذان ۾. هي نام الٰهي سي ملا نام محمد. تڪبير ۾ ڪلمي ۾ نماز ۾ اذان ۾. هي نام الٰهي سي ملا نام محمد. فرماتي هين آدم ڪه مجهي خلد بري ۾ طوبيٰ پي لکا هوا ملا نام محمد. خانپور مهر وارا اسان ديوبندي مديني جي مير جا گستاخ ناهيون غلام آهون چوڻ جو مقصد اهو آ ته بابا عشق ۾ گهڻو اڳتي نه وڌ. ابا گاڏي هلائيندو آ نه ماڻهو گاڏي اوور اسپيڊ هلائيندو ته گاڏي ڪلٽي ٿيندي ڳالهه کي سمجهو ٿا نه اوور اسپيڊ هلائيندو گاڏي ڪلٽي ٿيندي گاڏي اوور اسپيڊ نه هلايو لمٽ ۾ هلايو لمٽ ۾. ائين نه ٿي وڃي جو چالان ٿي وڃو الله جو قسم ان چالان کان بچو مديني جي مير جي زندگي کي پڙهو حڪمن جي مطابق زندگي گذاريو صحابه جي نقش قدم تي هلو اڄ ان عظيم الشان اجتماع ۾ ڪو الله جو ٻانهو آهي جيڪو واعدو ڪري ته انشاء الله اڄ کان پوء اسان جي زندگي مديني جي مير جي حڪمن جي مطابق گذرندي. انشاء الله چئو الله سائين توهان کي توفيق ڏيندو. اڄ واعدو ڪيو انشاء الله اڄ کان پوء اسان جي زندگي صحابه جي نقش قدم تي گذرندي. ۽ هڪڙو ٻيو واعدو ڪيو مديني جي مير جي محبت جي صدقي. صحابه جي محبت جي صدقي اڄ واعدو ڪيو انشاء الله اڄ کان پوء اسان علماء حق علماء ديوبند جي عزت ڪنداسين. ابا عالمن جي عزت ڪندؤ؟ جيڪڏهن عالمن هن بدبختن جي خلاف جيڪا دين جا دشمن، اسلام جا دشمن، قرآن جا دشمن، ختم نبوت جا دشمن، صحابه جي ناموس جا دشمن، پاڪستان جي سرزمين جا دشمن، جيڪڏهن عالمن انهن بدبختن جي خلاف ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو ته ميدان تي نڪرندؤ؟ ابا نڪرندؤ؟ ڀڄي ته نه ويندؤ نه؟ پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو. نعرہ تڪبير! عالمن اعلان ڪيو آ 27 نومبر آڪٽوبر جو مهينو هلي ٿو. 27 نومبر ڇنڇر جي ڏهاڙي لاڙڪاڻي جي سرزمين تي پي ڊي ايم جي طرفان عظيم الشان فقيد المثال شهيد اسلام ڪانفرنس جو انعقاد ڪيو ويو آ جنهن جا مهمان خاص فرزند مفتي محمود قائد ابن قائد امام الانقلاب قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب دامت برڪاتهم العالي جن هوندا. تمام ساٿين کي ان لاڙڪاڻي واري عظيم الشان اجتماع جي دعوت دل جي اتاهه گهراين سان عرض رکجي ٿي شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. مان جيڪو چيم الله تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.